اهدنا صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين اے تو تمام بزرگ جڑے موجود ہیں چاچا حق نواز سارے دوست چاچا جاوید ہونی بیٹھن محمد باشو نی بیٹھن سارے لال نعیم ٹھیک ہے میرے بڑے بھائیان ٹھیک ہے انہاں دی چاچا اعظم ہونی بیٹھن چاچا مشتاق سارے کرے دوست صاحب آ بھی جی ہاں جی بالکل سارے کو سلام تھی گیا ٹھیک ہے نا ایک تاں یکے میرے کتا معتبری وے عزت احترام دا رشتہ ہمیشہ دعا ہے کہ چاہے ووٹ الیکشن گزر ویسے ہمیشہ عزت احترام دا رشتہ رہے اور محبت ہمیشہ قائم و دائم رہے تمام دوست گلا ایک چند گزارشات اے ہیں کہ اللہ تعالیٰ تاکو ہمیشہ شاد آباد رکھے کہ میرا سیاست وچ آون دا ہی کوئی مقصد آئی میں کوئی مقابلے دا امتحان دے تے میں کوئی افسر بڑا بیٹھا ہوا میرے دوست بڑے باہر لاہور رہ گیا شاید میرا باہر داخلہ تھی کہ میں غیر ملک زندگی گزار دیں اپنے علاقے نہ میرا علاقے چ آون دا سیاست وچ آون دا صرف ہی کوئی مقصد آئی کہ لوگوں دے اندر ہن کم از کم ڈر تے خوف کو ختم کرنا کم از کم کہ اگر اللہ تعالیٰ میرے کو عزت دے دے اگر اللہ تعالیٰ میرے کو ایم پی اے بڑھے دے میرے کلے سوال پوچھن میرا سینہ فخر کلے چوڑا تھی ویسی کہ تسا میرے کو روک تے پوچھو کہ ہاں کہ میاں صاحب تسا ہی میں آئے ہوئے ساکو نال ایک گال کیتی ہوئے ساکو اپنے فنڈ دا حساب دو جنن سارے اندر اے چیز آ گئی خدا دی قسم ساکو کوئی چیز آخری نہ پتی کہ ساکو اے علاقے اے چیز ضرورت ہے تو اڑے کم خود بخود تھی سن کہ ایسا کہیں کہ پوچھو ہی نہ اسا کیرا ایک ایک کہیں جاتے مہر لا دے اندے کیرا ایک ووٹ دے دے اندے اون دی بڑی طاقت ہے اون دی طاقت کو سا کم از کم ہن سمجھو کم از کم ہن اسا اپنے بالے دی اپنی آون والی نسل دا سوچو کہ اسا کے کو منتخب کرن دے اندے کے کو ووٹ دینے پیا ہے یا ازمائے ہوئے کو ساری زندگی بار بار زمین دے رہوں کتنا انہیں کو اسا ازمیسو مومن آدن ایک سوراخ جو بار بار نہیں ڈسیندا ایک دفعہ ڈسیج ونجے اوتھا دوبارہ ہاتھ نہیں پیندا اسا انہیں کو کتنا ازمیسو کہ 15 20 20 سال تک اقتدار دا گزار گن 15 سال رہ گئے وزارتیں رہ گئے صرف اقتدار ایم پی ایم اے نہیں رہ گئے وزارتیں رہ گئے جنہیں پہلے کچھ نہیں کیتا چار چار ارب روپیہ منصور خان صاحب کو فنڈ ملے 4 ارب روپے دا فنڈ کم از کم ہونا سا پوچھو تھا کہ فنڈ لایا کیتا ہے سارے عوام اتھا جڑے بیٹھے دوست بزرگ کئی کسا کو کہنا پتا ہو کہ سال دا فنڈ ملتا کتنا ایم پی اے کو یہ دسن گوارا نہیں کریں دے کہ جنہیں ووٹ والے منتخب تھے جنہیں دے ووٹے نال منتخب کرنے انہیں کو دسان گوارا نہیں کرنے کہ ساکو سال دا فنڈ کتنا مل دے اسا انہیں کے لئے کم از کم ہوڑے اے سوال دا پوچھو کیا سادہ حق نہیں بڑھتا کہ ایسا کہ کو ووٹا منتخب کرنے انہیں کے لئے پوچھو کو جواب دے کرو کیا اسلام ہے خلفاء راشدین لکھا مربع میل دے مالک انہیں کیا ہو اپنے آپ کو جواب دے نہ کریں نیان اسا انہیں کے لئے اتے آگئے ہیں ایک میٹر تک کپڑا زیادہ نہیں لوگ انہیں کے لئے پتنے کہ تولے کے لئے ایک میٹر کپڑا کی میں زیادہ آگئے وہ جواب دے نہ نوام کریں خوشحالی رہ چلوں دوڑے ایسا پوچھو ہی نہ کہ گلے کم از کم میں اپنے اوپر چیز لاگو کرے سا کہ میں ایم پی اے بڑا تسا میرے کے لیے پوچھا ہے میرے کو بڑی خوشی تھی تو روک تے کہ ہاں میاں صاحب تسا یہ چیز آ کے سا کو فنڈ دا حساب دو اسا کو یہ چیز اپنے اندر ہن پیدا کرنی پوسی سارے کے مسئلے مسائل گھمبیر ہیں صاف پانی پیمان دے مسئلے سیوریج دے علیحدہ مسئلے ان سیوریج دے مسئلے کے لیے سارا زیر زمین پانی الودا تھی گئے سارے سکول ہیں تا پرائمری آبادی آباد کے پرائمری کھڑے تھیا وہ مڈل نہیں تھیا ہائی یہ تو مڈل ہے تو مڈل کھڑے دیا وہ ہائی نہیں دیا سارے کے ٹیکنیکل کالجز کیا نہیں لوگ دی نوکری بالے دی نوکری کی تو ہے کہ ٹیکنیکل کالج ٹیکنیکل تعلیم نہ ہوسی سادہ سادہ بی اے کرتے کھڑے دے ٹیکنیکل کالجز کیا نہیں ہسپتال نہ انہیں دی حالت اب تر ہے ہن جتنے علاقے موزے بڑھ گئے تو ہڑا موزے تھے کا ہسپتال ہونی چاہیے دی لوگ کتنا سفر کریں سارے کے پاسپورٹ روہیلا والی ہے نزدیک لگتے پاسپورٹ نادرا آفس ہونے چاہیے ساری اپنی تحصیل ہونی چاہیے اے اتنے زیادہ گھمبیر مسائل ہیں کوئی ایک مسئلہ میں کوئی ساتھ دے ون کوئی ایک مسئلہ انہیں حل کیتا ہوئے چار سال تک یہ روڈ تو گزرتے رہ گئے وسن دیا لی براہمن گوالا نے کیتا وہ ضلع کونسل والے آتے بڑے یہ اپنے بورڈ لا کھڑے نے چلا ایک وعدہ کرے نا پیا تسا اپنے ایمان تے فخر کرے سو انشاءاللہ تسا سارے میرے پچھو نہ ٹرسو میرے برابر ٹرسو میں انشاءاللہ تو انہا رل ملتے سا کیا کے کام کر لیں انفرادی طور تے میں نہیں کرنا تو سارے میں نہ رل سو جیڑے تو انہیں مشورے ہو سن میں تو انہیں ایک کرا کٹ ہے انشاءاللہ کہ رہے سارا اگلا کٹ ہو سی انشاءاللہ الیکشن دے بعد او علاقے دے کمے کتے ہو سی انشاءاللہ اور میں آج بولیندہ کھڑا آج بولیندہ کھڑا انشاءاللہ تعالیٰ گو میرے کام بولے سن میں کیا نہ بولے سا انشاءاللہ تعالیٰ یہ صرف وعدے بھائی دنی آسن وے ووٹی منگڑ آسن سارے کم از کم ہونے انہیں کے لئے سوال بھی کرائے ضرور
कि तुसा केरे इक्तदार दे मजे लुटेन साकू जवाब तो दो पैसे मुंह करते आ बसन कोई कितने साल कोई 95 साल आले उठे वदन इलेक्शन कोई केरे पीछे सुबाई वजीर मार रहे के ओ उठे वदन कम से कम हुन पुछु वल बगे दे सवार थी ते टोर पदन घोड़े ते कि मूला खान ने तो करवाया क्या इलाके दे अंदर ताकू लोग अगर मुंतखब किते अपने वोट ना मुंतखब किते तो करवाया क्या आपने जिला एक में कुने सा देवन एक प्रोजेक्ट दे सा देवन मंसूर खान साहब एक में को प्रोजेक्ट दे सा देवन कि मैं एक प्रोजेक्ट किते मेरी थई सियासत में थई 10 बरदार थी बिना एक प्रोजेक्ट मियां इमरान साहब 15 साल रह गए मियां इमरान साहब भी तो 15 साल रह गए कोई एक चीज तत्व दसो ये सोलंग की सियासत होंगी एमएनएमपी तक काम सोलंग देवन एमएनएमपी तक काम सोलंग देवन यूनियन कौंसल के चेयरमैन हैं यूनियन कौंसल के चेयरमैन 70-70 करोड़ साल का फंड मिल दे इंशाल्लाह तला सोलंग की सियासत कहना उसी या टफ टाइल उसी या सड़क उसी अल्लाह तला इज्जत दी कई मैं कहीं जाता सोलंग देवा तू कहीं सुनो के जाहिर मियां जाहिद इस्माइल कहीं जाता सोलंग दी थी तू हक है कि इन देखले बड़ा बेईमान कोई कहनी जिंदाबाद सोलंग देवा कम एमएनएम के था तू सोलंग दिसो दोम सिला सोम सिला चाहते तू एहसान मक्की वेसो लोगे नोते तोदा कम सोलंग देवा चाहते वदे होंदे वे कमीशन बजन तो रेत कर लूं एमएनएमपी तो चेयरमैन ही वे यूनियन कौंसल दे सोलंगा देंदे पे लोगे को कम से कम होना अपने अंदर कम से कम अपने अंदर एहसास पैदा करो कि एक वोट देते हो कम से कम मैं कोई वोट देने पे वे कम से कम मैं कोई वोट देने पे तो सोचाए समझाए क्या ये नौजवान सारे इलाके की अच्छा है क्या ये इलाके की काम करे सी ये तो सब कम से कम सोच सकते हैं ये तो सारे अंदर कम से कम सोच होनी चाहिए कि क्या ये नौजवान अच्छा है मोहर लावण के लिए पहले ये तो सब सोचो क्या वाकई इनके अंदर जज्बा है इलाके की कुछ करे सी या ऐसा उन्हें आजमाए को बार बार आजमाई दे रहा हूँ।